هتي اوهان کي ٻڌايون ته ميان صاحب ڀرسان شر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، جنهن ۾ ست ڄڻا زخمي ٿي پيا آهن. ڳوٺ وريام شھر ۾ شھر برادري جي ٻن ڌرين ۾ پلال جي معاملي تي جهيڙو ٿيو، لٺيون ۽ ڪهاڙيون لڳڻ سبب علي مراد شھر، وحيد علي شھر، دلمراد شھر سميت ست ڄڻا زخمي ٿي پيا، جن کي اسپتال منتقل ڪيو ويو آهي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا، ميان صاحب ڀرسان شھر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، جنهن دوران ست ڄڻا زخمي ٿي پيا. ڳوٺ وريام شھر ۾ شھر برادري جي ٻن ڌرين ۾ پلال جي معاملي تي جهيڙو ٿيو آهي، لٺيون ۽ ڪهاڙيون لڳڻ سبب علي مراد، وحيد علي شر، دل مراد سميت ست ڄڻا زخمي ٿي پيا، جن کي اسپتال منتقل ڪيو ويو آهي. ميان صاحب ڀرسان شر برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿيو آهي، جنهن ۾ ست ڄڻا زخمي ٿي پيا. ڳوٺ وريام شھر ۾ شر برادري جي ٻن ڌرين ۾ پلال جي معاملي تان جهيڙو ٿيو آهي، لٺيون ۽ ڪهاڙيون لڳڻ سبب علي مراد شر، وحيد علي شر، دل مراد شر سميت ست ڄڻا زخمي ٿي پيا.